بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ساݙے یوٹیوب چینل ݙیکھدے پئے اصغر علی پتافی۔ اڄ ساݙے علاقے نا سردی تھی کھڑی ہے زیادہ، پتہ نہیں تہاݙے علاقے سردی ہے یا کائنی، او تہاکوں پتہ ہوسی۔ اڄ میرا دل پیا کردا میں اپݨا فصل کوں چکر شکر ماراں، جیڑھا کݨک سریوں وغیرہ رادھی کھڑوں، تہاکوں وی ݙکھینداں، میں آپ وی ݙیکھداں اپݨا فصل۔ ماشاءاللہ جی، اے ݙیکھو ساݙا گھاہ مال واسطے اساں رادھا سے۔ برسین وی ہے، نال ایندے سریوں وی ہے۔ او بھوں دی دھڑ پئی ہے جی، نظر آندی پئی ہوسی۔ اے لکڑیاں پئن چا ݙیکھو جی۔ اے ٻالݨ واسطے استعمال کریندوں۔ اے ݙیکھو جی، مال واسطے ٹوبھی، مال شال اساں اتھاں پاݨی پلیندے رہندوں۔ اے ساݙے مال واسطے ٹوبھی۔ آؤ ولا ہݨ میں تہاکوں کݨک دا وزٹ کرواواں۔ اے ݙیکھو جی ساݙی کݨک، ماشاءاللہ۔ جتھاں کݨک نہیں تھئی، ولا اساں دوبارہ چھٹا ݙتے سے، ݙیکھو۔ اے جی ساݙی کݨک، اے جیڑھا بج اساں کاشت کیتے سے اکبر ہے۔ او ٻیر دا درخت کھڑے چا، ݙیکھدے پئے ہوسو۔ اے ہے جی ساݙا دیہاتی ماحول، ݙیکھو۔ اے جیڑھا اساں بج کاشت کیتا سے نا، اے ہے دلکش، اینکوں دلکش آکھیندن۔ اے ورائٹی وی ٻہوں اچھی ݙسیندن، اساں پہلے دفعہ کاشت کیتی سے۔ اے جی ساݙا کھالا، ݙیکھو جی، اے کھالا، اے سرہیں دے درخت کھڑن چے، اے ٹاہلی دا درخت ہے، ٻیاں وی ٹاہلیاں کھڑن چے، ݙیکھو۔ اے ہے جی ساݙا کماد، اے کماد دا فصل ہے، ݙیکھو۔ جیڑھی اساں کماد دی ورائٹی کاشت کیتی ہاسے نا، او ہے 333۔ اے ولا ٻیا کھالا ہے، اے ساݙا کھالا کائنی، ساݙے نال ہمسائے انہاں دی زمین ہے، انہاں دا کھالا ہے۔ اے جی ݙیکھو ساݙے دیہات دی سڑک، اے جیڑھی سڑک ہے نا، چٹھیاں والے 83 کنوں ولا شاواں والے 83 ویندی ہے اے سڑک، کچی سڑک ہے جی۔ ماشاءاللہ جی، ساݙا علاقہ سرسبز علاقہ ہے۔ تہاکوں کیویں لڳدا پئے ساݙا علاقہ؟ ٻہوں اچھا لڳدا پیا ہوسی۔ اے ݙیکھو جی ساݙی سرسوں، پہلے تہاکوں کݨک دا وزٹ کروایم، ہݨ ولا تہاکوں سرسوں ݙکھینداں، اے وی اساں کاشت کیتی سے۔ اے ہے جی خانپوری رایا، خانپوری رایا اساں کاشت کیتا سے۔ ماشاءاللہ ݙیکھو پھل شل کڈھدا پئے، نظر آندا پیا سی۔ اے ݙیکھو، اے اساں نا زیادہ سنگڑاں راہ ٻیٹھے سے، اینکوں نا چھدرائی کریندے پئے سے آہستے آہستے نا۔ اے اساں کوں راہݨا تھوڑا جیہا بج پاوݨا، اساں بج جیڑھا ڈھیر سارا پا ٻیٹھے سے رائے دے وچ، بھلا اوسط کائنا ݙیسی اتلی۔ اے جی ساݙی رائے دی فصل۔ ݙیکھو جی کنڈی دا درخت کھڑے چا۔ ماشاءاللہ جی۔ اساں اینکوں پاݨی حالی تک کینسل لاتا، کیونکہ ہݨ جیڑھی واری امسی نا ولا اینکوں پاݨی لیسوں۔ ولا کھاد شاد وی پیسوں ایندے وچ۔ اے ہئی اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو دا کرن سے اینڈ، ولا کہیں ٻی ویڈیو نال ملسوں۔ اللہ حافظ۔